السلام عليكم كل جانو كنتو انتوش ما جوڑی وشي الحمد لله ش من ایک دو انچ من هم شر وشا تو ماز روچ چ بعد بیکرن دے پدم کیم ر دی مات کا مرچ ما یار بیت کا روگن ڈیرا سیلا تو مانی اگو نا وار بہ تا مرچ مش مارا ڈیرا پیشتار نہ کر منی وتی پھیلا رن دے مارا گن ڈیرا تو کیم نم گشتا بیا ایک ویس کو تی گڑا من روگا یہ لوگا ہمنا چکر دی نی ڈیرا سیل دے اینی چارن ڈیرا نيكونا واربتا نكبني غادي كاتنا ممشي وشتاتني بغادي يوستا انتظار كنجينا نيغادي كاتي ما سلامتي دركبنا رمي شاري باري غادي كاشي ما سوار بيجي نيغار كاشي فوتو A few moments later ماتي بلوغان شاري شوك شوكا تواي باس باس منا توارا كوني بلوغان شاري كنا مرسي ماي ميتغات كامشي سايلا يمشي ميتغينا مكاسانة ميتغي شيشاري سيري ديدا أنا بلاي راك تمبولا بين غادي يجي
نماتي رو غا مانا واقنا بيجي دیکھیں میں اتنا شمارا پیش داری نا مرچے اتنی سائلہ کرنا پا کھڑا شمارا سجن جا کے ہم پیش داری نا ما چکرتی چکرتی نیما دام بورت نیما وارگ آرتا گنتے وارنگ گوڑا پتا ملے انشاءاللہ لوگا نیما وارگ مارگ وارت نیما آرہ ماسی آرتا دن چکرے نگا ہم اتنا شیطو قدی نیت کے گئیں گو نی علاقہ شمارا پیش داری نا کھڑا ہمشم ماسی ہم گو اتنی علاقہ ہم چارگا شنکر گیس نی فزگانی زنا داری سرا خنو اکنا نیمات کی علاقہ نہیں چاہ رہا لوگا وہ چاہ رہے گیس نہیں لوگ پکا ہے ملے گیس نہیں ڈیرہ گیس نہیں اس تھی نا ہمیں واسطہ مرچی مات کی چکر رہا ڈیرہ چاہ رہے گی ماسی تسی آدھا لوگ ہمارا آرت گی دا چکا چاہتا شکوے بست گی درچکا یہ شکوہ آور گی نا اے چاہ رہے گی اما کتی اما کتی اما شکور شکور اور شکور ورمانی گپا نا سمجھگی بیکارن گپا نا سمجھگی نا سندھی اما نا جانا شکور جولی ور شی آو ماو نا جانے نا سندھی بولی جچا مائے چار گات کنا چک سمجھے نالو چاہے ہاں سمیرہ انہوں جو نالو چاہے ہاں یاسمین سمجھے امازون ماشاءاللہ آمنا چکانی ناما نا مارا انچو چکر رہے نگے پورا مد آؤتا چکر رہے نا شون میتگاں بچھا رہے ماں اوشے ماں سے چھا رہے تا اوشے گوڑا ماں تی میتگاں چھا رہے ماں پہلا بارے اتکے نا ماں اوشے چھا رہے ماں سے میتگاں وزٹ کنگے نا تمہارا ضرورت گیا ہوں گا آرگے تو سیادہ نہیں میتگاں چھا رہے ماں کے ننو چھا رہا دینا محمد رایا کا لفظہ عربی کا ننو ماں سے آ رہا ہے برائی نہیں گو ماں گرے ہو گئے نہیں ہما ساتھ آؤں کا نائمی آؤں کا آبر کا دپا پر رہ شکر کا دینا محمد رائے کا لبزہ عربی کا ننو اے سارا شاہر ہے ماں باہو تھی نماسک دوستی ہے ماں دوست ہوئے گی آؤں ماں سارا ہے انچ کی نماس گیا بس بابا بس ماں غم دا چکر رہ گینا مغربے بس ساری سارا کلی کم سوری بھی سارا ماں ہمشی سہل دا نظر کب تنگے رہو گینا تلوگا مغرب بیتا نمو تو یہ لوگ ہم دا چھے اینڈ کرنا امید کرنا مرچے گئے لوگ شمارا دوست بھی گا دوست بھی لائک شیئر کمنٹ ہے سسکرائب ضرور بھی کرنا چھے باز باز ملنے توار با ملنے پتہ نیکسٹ ویلوگا انشاءاللہ